سائين تان ظلم آ. راهوجن جي شهر سڄي سان. راهوجن جي سڄي شهر سان ظلم آ. ڪنهن غريب کي ٻه رپيا نه مليا آهن يتيم کي. سڀ مشينيون پٽي ويا آهن. سڀ مشينيون پٽي ويا آهن. موٽرن ۾ ڪجهه ناهي جو پاڻي کوهه هلي اها موبل وڪامي ٿي وڃي. چيئرمين هتي هوندو آهي ڀلا؟ چيئرمين سائين ڊيوٽي ڪندو آهي پرائيويٽ حيدرآباد رهيو پيو آهي ان جي صحيح ڪندو آهي خالو خاصخيلي پئسا ويسا اهي ٿو وٺي اچي معنيٰ چڱو مڙس اهو ٿي آ ڳوٺ جو غريبن جي رن رولي ڇڏي اٿئون اهي يڪو مينهن وسيا ڪنهن غريب کي ڪجهه نه ڏنائون ڪٽا ڀرجي آ هتئون گارگا ڀرجي آ لوڊن ڏي مرضيء تي وڪڻن پيا. سولر پليٽان آيون ۽ سائين پليٽان آيون بيٽريون آيون اهي پنهنجن ماڻهن کي ڏنائون نلڪا ڪنهن غريب يتيم کي ڪجهه نه مليو آ راهوجن ۾ مان سرعام ٿو چوان منهنجو نالو راهب آ توهان ڪنهن کي به چئو هي ظلم آ اسان جي ڳوٺ سان وڏو.